خاص ڪري سنڌ کي ته اهو شرف نصيب آ، ڪاٿائون قلندر شهباز هليو آ، سنڌ ۾ اچي آباد ٿيو آ. حضرت شاهه صدر لڪي وارا، منهنجا پيارا دوست انهن جو بزرگ جيڪو وڏو هو، اهو ڪاٿان هليو آ، بزرگ اچي سنڌ ۾ آباد ٿيو آ. سيد سنڌ جا ناهن، مخدوم سنڌ جا ناهن، قريشي سنڌ جا ناهن، بخاري سنڌ جا ناهن، فاروقي سنڌ جا ناهن. منهنجا پيارا دوست اوهان غور ڪندو، اهي سڀ ٻاهر کان بزرگ آيا. ان جي ڪري جو سنڌ جي ماڻهن جي دل صاف هئي، عقيدت وارا، محبت وارا، ايمان وارا، الله وارن کي پيار سان ڏسڻ وارا ها. هنن الله وارن جي لاء دل وڇائي، اکيون وڇايون، خدا جي ٻانهن پنهنجا وطن وساري سنڌ کي پنهنجو وطن بنائي ويهي رهيا. اهي نقشبندي به ٻاهر کان آيا، چشتي به ٻاهران آيا، قادري به ٻاهر کان آيا، سهروردي به ٻاهر کان آيا، سنڌ جو ڪو به ڪونهي ڪو، حنفي به ٻاهران آيا، شافعي به ٻاهران آيا، مالڪي به ٻاهران آيا، حنبلي به ٻاهران آيا، اهي جيڪي به بزرگان دين ها، سڀ ٻاهر کان آيا. اسان سنڌ جا مسلمان هن کي لبيڪ چئي پنهنجي اکين ۾ جايون ڏنيون سي، دل ۾ جايون ڏنيون سي. هنن اسان کي عقيدت، ادب، اسلام، محبت. ڀائيچارو ڏيکاريو. اهڙي ته محبت هئي جو مسلمان مسلمان جي مٿان قربان پيو ٿيندو هو.